Salam alaikum shabab, allez نشوفوا exercice 2. Alors soit le circuit suivant, donc fait un seul récepteur, deux générateurs, voilà, et plusieurs conducteurs uniques. Alors la première question, calculée par les lois de Kirchhoff, les courants I1, I2 et I3. Très bien. Alors là, on a deux résistors en parallèle. voilà على التوازي. دونك هنايا غادي نحاولوا نبسطوا، غادي نرجعوها غادي نديروا المقاومه المكافئه ديال هاد الزوج صافي. الوغ بالنسبه على التوازي كنجمعوا المقلوب. دونك واحد على ار لا ريزيستانس ايكيفالونت ديال هادوك لي دو ريزيستانس R3 et R3 بريم غنسميها ار صافي ولا ار او. الوغ 1 sur R3 plus 1 sur R3 بريم. الوغ R نديرها ديريكت هي R3 fois R3 prime على R3 plus R3 prime. ملي يكون عندك دو ريزيستانس اون باراليل كدير لو برودوي فوالا هنايا وكتقسم على لا سوم على المجموع. ندير ابليكاسيون. الوغ 3 fois 6 sur 3 plus 6 9 اللي هي 3 fois 3. دونك 6 sur 3 est égal à 2 ohm. الوغ غادي نمسحو هادشي. Voilà, on rejoindra une seule résistance, voilà, là, un seul conducteur ohmique, deux résistances, deux ohms. Voilà. D'accord. Donc R est égal à 2 ohms. Bon, la première question, déterminer les courants électriques, là, les intensités des courants I1, I2 et I3. Alors, la première question, on a trois équations. On a deux mailles, on a le sens arbitraire positif, le sens, le sens. Alors, je vais représenter les tensions. Alors E1 positif, voilà la tension. عندك هنايا I1. Donc هنايا على حساب إلا بغيت représenter les tensions في convention récepteur ولا générateur كيما بغيت صحيح. alors بالنسبة للكورون هذا I1 وهذا I1 وهذا I1 مزيان. دونك غادي نديروها ديريكت بلا ما نمثل، ما غاديش نديرو كيما درنا في التمرين، نديروها مباشرة. بالنسبة لا بولاريزاسيون ديال لو ريسيبتور، فوالا شوف معايا مزيان، هنايا 10 فولت، هنايا بلوس، وبالتالي هاد الالكترود غادي يكون بلوس، وهذا هو. لا كيستيون غادي تبوزيو لا كيستيون علاش هاد لو جينيراتور ماشي هو اللي فوالا استقطب لنا هاد لو ريسيبتور. حيت هنايا بلوس، علاش ما يكونش هذا بلوس؟ هادي 6 فولت وهادي 10 فولت صافي. طيب فوالا مزيان. الوغ نزيد نكمل هنايا لو كورون I2 فوالا لو كورون I3 هنايا يترافيرسي صافي. الوغ جو نكتبو لا بروميير ماي. دونك عندنا E1. لاحظ معايا هاد لي ريزيستانس اون سيري على التوالي، دونك تقدر تجمعهم في ريزيستانس وحده صافي. دونك دير R1 بلس R1. كيرد معايا البال هنايا فوالا بالنسبه لو كورون I1 طالع وهاد لو سونس طالع، دونك غادي يكون موان فوا I1. زيد الوغ هذا قلنا هذا هو البلوس، وبالتالي E1 بريم لا طونسيون بوزيتيف هو لو سونس ديالو هو هذا، وبالتالي هاد غادي تكون عندك موان او بريم 1. زيد نجيو لهادي، دونك هادي هي او 2 اتونسيون بوزيتيف او 2 دونك موان او 2. رد معايا البال حتى هنايا عندنا جوج ديال المقاومات غادي نجمعوهم في مقاومه وحده R2 و R2 صافي. R2 plus R2 le tout fois I2 يبقى لنا لو سونس. واحد معايا
le sens du courant هذا le sens عندهم le même sens فبالتالي موجب. voilà est égal à 0 هنايا ما كان والو صافي. très bien نعاودو نفيريفيو حيت الا درنا غلطنا غير في موان راه كلشي غادي يمشي خطا. donc E1 moins R1 R1 I1 moins E1 prime moins E2 moins la somme de R2 R2 I2. très bien. la maille الاخرى شوف معايا مزيان لو سونس هنا لو سونس هنا دونك هادو اللي مكتوبين هنايا غادي يكون الموان ديالو. donc E2 plus R2 plus R2 I2 ونمشيو نكملو هنايا sens contraire donc plus R I3 égale à 0. alors بالنسبه لا لوا دي نو ابليكيوه هنا لا ميم شوز. alors هنايا I2 moins كتدخل وهذا كيخرج moins I1 moins I3 est égal à 0. voilà c'est donc E2 plus R2 R2 de application هنا E1 10 moins 4 I1 moins 2 moins 6 moins 5 I2 est égal à 0. شفتو هادو 6 plus 5 I2 plus 2 I3 est égal à 0. donc هنايا I2 moins I1 moins I3 est égal à 0. voilà صافي غادي نجيو نديرو هنا. alors هنايا عندنا moins 4 I1 moins 5 I2 وهنا عندنا moins 8 donc هنايا 2 10 moins 8 2 moins 2 donc moins غادي تولي هنايا بلوس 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 شوف هادي 5 فوالا كتبوها هنايا 5 I2 plus 2 I3 est égal moins 6. alors هنايا نديرو moins I1 plus I2 moins I3 est égal à 0. alors je نكتبوها sous forme matricielle على شكل une matrice. donc هنايا عندنا 4 غادي نتبع هاد لوردر I1 I2 I3 صافي I1 I2 I3 4 5 0 4 5 0 0 5 2 هنايا moins 1 plus 1 moins 1. alors I1 I2 I3 هنايا 2 moins 6 0. alors بالنسبة للديترمينون ديال هاد لا ماتريس donc 4 moins 5 moins 2 donc moins 5 moins 2 moins 0 donc غادي تمشي moins 1 voilà 10. très bien. alors ça fait combien هنايا moins 7 4 moins 28 moins 10 moins 38 delta moins 30 moins 38. alors نمشيو نحسبو delta I1 voilà delta I1 alors قلنا هاد لا كولوم كنعوضوها بهادي 2 moins 6 0 5 5 1 0 2 moins 1. alors 2 fois moins 5 moins 2 moins صافي هنا كنديرو plus moins plus donc plus 6
moins 5, moins 0. Alors, هنايا moins 7, moins 14, moins 30. Alors, moins 44. Moins 44. Soit maintenant. Alors, delta I1. وقلنا الدلتا هي moins 38. نمشيو نحسبو دلتا I2. Alors, delta I2. 4, 0, moins 1, 2, moins 6, 0, 0, 2, moins 1. Alors, 4, voilà, 6, moins 4. Donc, 24, 24 moins 4. Donc, 20. Delta I2 est égal à 20. Très bien. Je vais chercher delta I3. Alors, on a 4, 0, moins 1, 5, 5, 1, 2, moins 6, 0. Alors, 4, 6, حيت هنا عندنا 0 موان مع الموان بليس تبقى لك موان هنايا موان 30 موان 10. Alors 24 plus 40. Alors 64. Delta I2, delta I3, pardon, 64. Voilà, nous sommes d'abord les intensités I1, I2, I3. Alors, بالنسبة ل I1, I1 est égal, voilà, 44 divisé par 38 ampères. I2 moins 20 divisé par 38 ampères. On va dire la simplification. I3 est égal 64 moins 38 ampères. Alors هذه تقسمها على زوج، هذه تقسمها على زوج، هذه تعطيك 22 وهذه 19 ampères. Moins 19, 10 ampères. Alors هذه شوف معايا مزيان، هنايا تقدر هاد I3 تستنتجها من الاخر. المهم نديروها هنايا موان 19. وهنايا عندك 32. فوالا ضربها في زوج هي 64. الوغ هاديك كنا نقدروا ما نديروهاش بالديتيرمينون، نديروها بهذيك ليكواسيون. قلنا عندنا I2 moins I1 moins I3 est égal à 0. Donc I3 est égal à I2 moins I1. حيت تكون حسبت هذه وهذه بلا ما دير دلتا I3 هنا، تجي تحسب I3 ديريكت بهذه. I3 est égal à I2 moins 10 sur 19 moins 22 sur 19. Donc هنا عندك موان 19 وتجمع 22 مع 10 هي 32 صافي 32 أمبير. الأحسن هاد لا ميثود سهلة على الديتيرمينون. الديتيرمينون فيه لي ريسك شوية، تقدر تخطئ في شي موان ولا تفيريفي، دير لي دو ميثود وتفيريفي.
صافي مزيان. الوغ هنا عندنا la deuxième question قال لك conclure sur le sens des courants. allez جاوبوا عليه oralement. alors بالنسبه les intensités I2 et I3 sont voilà négatives, donc le sens leur sens dans le circuit voilà est faux. donc المنحى الحقيقي ديال I2 I3 في الدارة خطأ. المنحى الحقيقي ديال I2 هو هذا. donc هذا I2 10 sur 19 ampères. صافي هذه moins 10 sur 19 ampères ou le sens صافي. donc كتبوها هنايا لو بغيتو le sens réel كتبوها هنايا le sens réel de I2 est celui où là le sens réel de I2 est de A vers B. alors بالنسبة ل I3 نقدر لكم من A ل B donc et de B vers A. très bien. ولا تكتبوا des phrases صافي. alors بالنسبة ل la troisième question اش كيقول لك غادي نرومبلاسيو la force électromotrice E2 par un condensateur de capacité quelconque. كما غتكون la capacité. alors شو قلنا بالنسبة لي كوندونساتور؟ قلنا لي كوندونساتور ما كيدوزوش التيار المستمر اللي هو التيار الثابت. un condensateur ne permet pas de passer un courant continu. وبالتالي هنايا لو كورون I2 غادي يكون نول، حيت غادي يكون هنا عندك سيركوي، عندك انتربتور اوفير قاطع تيار مفتوح بحال هكا صافي. دونك غادي تولي عندنا لو شيما ولا لو سيركوي ايكيفالون هو هذا لو سيركوي هذا. غادي تولي عندنا اون سول مايل نديروها غير هنايا بلا ما فوالا. دابا غادي نحددو لو كورون I1 ها هو عاد وصلنا le courant I1 donc par application de la loi de Pouillet. donc غادي نديرو I1 est égal la somme de EI. alors عندنا un seul générateur E1 moins la somme R1 prime divisé par R1 plus R1 plus R. donc application numérique E1 10 moins 2 divisé par 4 plus 2 8 sur 6. donc ça fait combien divisé par 2 4